حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمیندن جو میں سوہݨے نبی سئیں دا کلمہ پڑھ گھدم تے حضرت عثمان غنی سئیں میݙے کݙوک دے یار ہوون، بچپن دے یار ہوون، اٹھݨ ٻہݨ ہووے۔ فرمائے نے ہک ݙیہاڑے میݙے کٹھے ٻیٹھن تے میں آکھیم عثمان، آہدے جی تھی ونڄیں قربان۔ فرمائے نے یار چھکدی اے، میں جنت اچ ہوواں تے توں دوزخ اچ ہوویں، ایویں تاں نہیں چھکدی۔ سوہݨا او کیویں؟ فرمائے نے میں سوہݨے نبی دا کلمہ پڑھ گھدم تے جیڑھے نبی سئیں دا کلمہ پڑھیم، اللہ دا سچا رسول بݨ تے آئے۔ ہݨ توں میݙا یار ہوویں تے میں کلمہ پڑھاں تے توں نہ پڑھیں، میں جنت اچ ہوواں تے توں نہ ہوویں۔ نانا میں آہداں جیویں اتھاں کٹھے سے، اتھائیں تاں کٹھے ہووں جنت اچ۔ مسلمانو، اے دین اسلام دی تبلیغ دی اہمیت ݙیکھو جو ابوبکر صدیق سئیں اسلام دی دعوت ٻیٹھے رہے۔ فرمائے نے توں وی دعوت ݙتی کر۔ سئیں کیا دی دعوت ݙیواں؟ فرمائے نے جیں کوں برائی اچ ݙیکھے اونکوں برائی کنوں جھلیا کر۔ یار نیکی دی دعوت ݙتی کر۔ سئیں نیکی دی دعوت جو ݙیواں، برائی کنوں جو جھلاں، میکوں ملسے کیا؟ حضور دے رنگے ہوئے سرکار فرمیندن جے اگر کہیں کوں برائی کنوں جھلی، او برائی کنوں رک ڳئے تے نیکی آلے پاسے ول آئے، فرمائے نے نیکی دا ثواب وی ملسی، برائی کنوں جھلݨ دا ثواب وی ملسی۔ جے اگر امدا پئیں تے کوئی رستے اچ ٻیٹھے تے آکھے یار اذان مل ڳئی ہے، امام صاحب ٻیٹھا ہوسے یار چار جماعتی رل کھڑوں تے جماعت اچ جماعت تھی ونڄے تے کٹھے نماز چا پڑھوں۔ یار باقی پاسے ویندیں ٻنہیں دیاں ڳالھیں منیندیں، اڄ میں چٹی ݙاڑھی آلا تیکوں آہدا کھڑاں میݙی ڳالھ تاں من چا۔ جے اگر ٹر پیا تیکوں اپݨی نماز دا ثواب وی ملسے، ہوندی نماز دا ثواب وی تیکوں ملسے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے بارے امدے، اے رسالہ قشیریہ دے وچ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرمیندن جو حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی اللہ سئیں کوں، مالک الملکا، اے جیڑھا مسلمان اپݨے مسلمان بھرا کوں برائی کنوں جھلیندے، نیکی دی دعوت ݙیندے، کریم رب ہونکوں کیا انعام ݙیندے؟ سبحان اللہ، زور دا کرو تاں ݙسی ونڄے میں جو تاکہ تہاݙا دل ہی ٻدھیج پوے جو کہیں کوں نیکی دی دعوت ݙیوݨی ہے۔ حضور سئیں دے رنگے ہوئے جیں ویلے موسیٰ علیہ السلام عرض سݨایا، عرشیں کنوں آوازہ آیا، فرمائے نے میݙا کلیما، اتنی کرم کرینداں، اتنی رحم فرمینداں، جیڑھا مسلمان اپݨے مسلمان بھرا کوں برائی کنوں جھلیندے، اونکوں نیکی دی دعوت ݙیندے، آہدے وو یارا برائی نہ کریں، رب رسول رس ویسی، جھڳا ݙوہیں جہانیں مس ویسی۔ وو یارا نمازاں نہ چکایاں کر، وو یارا کہیں دیاں دلیں نہ ݙکھایاں کر۔ فرمائے نے بھاویں گھنٹہ تبلیغ کریسے، جݙاں نیکی دی دعوت ݙیسے، رب اتنی کرم کریسے، اوندے ہک ہک لفظ دے بدلے اللہ اونکوں سال دی عبادت دا ثواب ݙیسے۔ یارو ایمان نال آکھو، ہݨ انہیں کوں سمجھائے سے کھڑا، نیکی دے بارے ݙسائے سے کھڑا، برائی کنوں جھلیے سے کھڑا، بھاویں گھنٹہ گزر ڳئے، ادھ گھنٹہ گزر ڳئے، ہک ہک حرف دے بدلے تیکوں سال دی عبادت دا ثواب ملے، کم منافع والا ہے یا کائنا سئیں؟ حضرت صدیق اکبر آکھے، ہوویں میݙا یار تے رہ ونڄیں جنت کنوں ٻاہر۔ نا نا یارا، میں آہداں مہربانی کر، توں وی کلمہ پڑھ گھن۔ آکھے جݙاں میں اپݨی گفتگو مکائی اے، صدیق اکبر کوں عثمان غنی بھاکل پئی اے۔ فرمائے نے یارا، مونجھا نہ تھی، جݙاں دعوت ݙیوݨ والا یار ہووے، عثمان غنی کوں ول کیہاں انکار ہووے۔ فرمائنے جݙاں میں سوہݨا لفظ الایا، اوں ابھا کل پایا، ایݙوں سوہݨا محمد ٹردا آیا۔ حضور فرمائنے عثمان کیجھا سوہݨا ای، کلمہ نوی پڑھ گھندا میݙا؟ فرمائنے جیڑھے ویلے حضور اونکوں کلمہ پڑھایا، عاشق نعرہ کلمے دا لایا۔ اے تاں تہاکوں علم ہے، جیڑھے ویلے عاشق کلمے دا نعرہ مریندے ہن، دشمن تکلیفاں وی ݙیندے ہن۔ عثمان غنی عام آدمی نہ ہن، امیر کبیر ہن، معاشرے وچ وی عزت ہئی، گھر وچ وی عزت ہئی، رشتے داریں وچ وی عزت ہئی۔ جݙاں کلمہ پڑھ گھدے نے، جیڑھے گھر والے عزت کریندے ہن، ہݨ اصلوں نہ الیندے ہن، ڳالھ ہی نہ کریندے ہن۔ آپ دا چاچا عثمان غنی کوں رسے نال ٻدھیندے، قید اچ ونڄ ٻلھیندے، لکھ لکھ سزائیں ݙیندے۔ فرمائنے چاچا کیوں ایویں پیا کریندیں؟ آہدے پیو ݙاݙے دے دین کوں بھلائی ودیں، اے نواں دین دل وچ ٹکائی ودیں۔ جے تاݨی تئیں ہیں نویں دین کوں کنڈ نہیں ولاوݨی، اساں تیݙے نال الیسوں وی کائنا، تیݙیاں رسیاں کھلیسوں وی کائنا۔ فرمائنے چاچا جو کریں تیݙی مرضی، پر ہیں راہوں میں مول نہ مڑساں، توڑے سر تھیون 100 ٹکڑے، ہور فرید نہیں کوئی حاجت، اوں دیدار دے مکھڑے۔ آہدے چاچا میݙی جان تے تاں قبضہ کر سڳدیں، میݙے ایمان تے قبضہ نوی کر سڳدا۔ کروڑ جان ہک پاسے، ساݙا عرب آلا سلطان ہک پاسے۔ او تیرے نام پر میری جان فدا، ایک جان کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں دل بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ فرمائنے جیڑھے ویلے عشق عثمان ݙکھایا، چاچا وی ول مجبوری وچ آ تے آزاد چا کرایا۔